بسم اللہ الرحمن الرحیم۔ تختی نمبر 14، مشق تشدید مع سکون۔ اس تختی میں تشدید والی تختی کی بھی مشق ہوگی اور جزم والی تختی کی بھی مشق ہوگی، یعنی تختی نمبر 12 اور تختی نمبر 13، ان دونوں تختیوں کی مشق اس تختی میں کی جائے گی۔ میم را زبر مر، را واو پیش رو، مر رو، حلق وقف مر رو۔ اب میم را کے ساتھ ملی ہے اس وجہ سے کہ را کے اوپر تشدید ہے، اور تختی نمبر 12 میں ہم نے پڑھا ہے تشدید والے حرف کو 2 مرتبہ پڑھتے ہیں، ایک مرتبہ پچھلے حرف کے ساتھ ملا کر اور دوسری مرتبہ اپنی حرکت کے ساتھ، اور آگے را واو کے ساتھ مل رہی ہے تو واو کے اوپر چونکہ جزم ہے اس لیے را واو کے ساتھ ملی ہے۔ اور تختی نمبر 10 میں ہم نے پڑھا ہے کہ جزم دال جیسی چھوٹی شکل جو کسی حرف کے اوپر آ جائے اسے جزم کہتے ہیں، جزم والے حرف کو ساکن کہتے ہیں، ساکن حرف کو پچھلے حرف کے ساتھ ملا کر پڑھتے ہیں، اس لیے را بھی واو کے ساتھ ملے گی۔ میم را زبر مر، را واو پیش رو، مر رو، حلق وقف مر رو۔ را با زبر رب، با یا زیر بی، ربی، حلق وقف ربی۔ میم دال پیش مد، دال تا زبر دت، مدت، حلق وقف مدت۔ حقا پیش حق، قاف تا زبر قد، حقت، حلق وقف حقت۔ خافا زبر خف، فاتا زبر فت، خفت، حلق وقف خفت۔ تابا زبر تب، باتا زبر بت، تبت، حلق وقف تبت۔ تا زبر تا، خالام زبر خل، تخل، لام تا زبر لت، تخلت، حلق وقف تخلت۔ قاف دال زبر قد، دال میم زبر دم، قدم، تا پیش تو، قدمت، حلق وقف قدمت۔ واو صاد پیش و، واو صاد زبر وس، صاد با پیش صب، والصب۔ حا زیر حی، والصبح، حلق وقف والصبح۔ واو شین زبر وش، شین میم زبر شم، والشم، سین زیر سی، والشمس، حلق وقف والشمس۔ واو شین زبر وش، شین فا زبر شف، والشف، عین زیر عی، والشفع، حلق وقف والشفع۔ با صاد زیر بس، صاد با زبر صب، بالصب، را زیری، بالصبر، حلق وقف بالصبر۔ واو صاد زبر وص، صاد یا زبر صی، والصی، فا زیر فی، والصیف، حلق وقف والصیف۔ واو لام زبر ول، لام یا زبر لی، واللی، لام زیر لی، واللیل، حلق وقف واللیل۔ واو تا زبر ود، تا یا زیر تی، والتی، نون زیر نی، والتین، حلق وقف
والتين. واو زا زبر وز، زا يا زير زي، زا يا زبر زي، والزي. تا واو پیش تو، والزيتو. نون زيرني، والزيتوني. هل وقف؟ والزيتون. سين جيم زير ست، جيم يا زير جي، سجي. لام دو زيل، سجيل. هل وقف؟ سجيل. سين جيم زير ست، جيم يا زير جي، سجي. نون دو پیش نون، سجين. هل وقف؟ سجين. ميم نون پیش من، فا کاف زبر فک، منفک. کاف یا زیر کی، منفک کی. نون زبرنا، منفكين. هل وقف؟ منفكين. فا زبر فا، همزة نون زير إن، فإن. نون لام زبر نل، فإن. جيم نون زبر جن، فإن الجن. نون زبرنا، فإن الجنة. تا زبرت، فإن الجنة. هل وقف؟ فإن الجنة. لام زير لي، حبا بحب، لحب. بلام زير بال، لحب. خايا زبر خي، لحب الخي. را زيري، لحب الخير. هل وقف؟ لحب الخير. همزة زيري. ذال سين زبر زس، إذس. سين زبر س، إذس. ميم ألف مد زبر ما، إذا السماء. همزة نون پیش ان، إذا السماء. شين قاف زبر شق، إذا السماء شق. قاف تا زبر قد، إذا السماء شقت. هل وقف؟ إذا السماء شقت. ميم طا زبر مط، طا ألف زبر طا، مطا. را زيري، مطاري. قاف نون پیش قن، مطارق. نون جيم زبر نج، مطارق نج. ميم ثا پیش مث، مطارق نجمث. ثا ألف زبر ثا، مطارق نجمثا. قاف زرقي، مطارق نجمثاقي. با پیش بو، مطارق نجمثاقب. هل وقف؟ مطارق نجمثاقب. ميم نون زير من، شين را زبر شر، من شر. را لام زير من شر. واو سين زبر وس، من شر الوس. واو ألف زبر وا، من شر الوسواس. سين لام زير سل، من شر الوسواس. خانون زبر خن، من شر الوسواس الخن. نون ألف زبر نا، من شر الوسواس الخناس. سين زير سي،
من شر الوسواس الخناس. هل الذي وقف؟ من شر الوسواس الخناس.